بريڪنگ نيوز آهي اوهان سان شيئر ڪنداسين. I C C cricket world cup Pakistan جو آسٽريليا خلاف ٽاس کٽي فيلڊنگ جو فيصلو ڪيو آهي. بينگلورو جي چنسوامي اسٽيڊيم ۾ کيڏي ويندڙ ميچ ۾ ڪپتان بابر اعظم ٽاس کٽي آسٽريلوي ڪپتان پيٽ ڪمنز کي پهريان بيٽنگ جي دعوت ڏني آهي. آسٽريليا خلاف قومي ٽيم ۾ هڪ تبديلي شاداب خان جي جاء تي اسامه مير کي شامل ڪيو ويو آهي. ڪپتان بابر اعظم جو چوڻ آهي ته اسان هن ميچ لاء سٺي ٽريننگ ڪئي آهي ۽ بهترين پريڪٽس سيشن ڪيا آهن. اهم خبر کان اوهان کي آگاهه ڪري رهيا آهيون، I C C cricket world cup Pakistan جو آسٽريليا خلاف ٽاس کٽي فيلڊنگ جو فيصلو. بينگلورو جي چنسوامي اسٽيڊيم ۾ کيڏي ويندڙ ميچ ۾ پاڪستاني ڪپتان بابر اعظم ٽاس کٽي آسٽريلوي ڪپتان کي پهريان بيٽنگ جي دعوت ڏني. آسٽريليا خلاف قومي ٽيم ۾ هڪ تبديلي ڪئي وئي آهي، شاداب خان جي جاء تي اسامه مير کي شامل ڪيو ويو آهي. ڪپتان بابر اعظم جو چوڻ آهي ته اسان هن ميچ لاء سٺي ٽريننگ ڪئي آهي، بهترين پريڪٽس سيشن ڪيا آهن.